سرور نابين ڇا ڪيو ان رستي تي اچي بيهي رهيو جنهن مهل نه منهنجو مولا جو قافلو آيو. جنهن مهل منهنجو مولا جو قافلو آيو. قافلو جنهن مهل نزديڪ آيو آ ته سرور نابين سرور نابين اتي سين هنئي آ ته راهه مولا جي مون کي ماني کپي. جنهن مهل منهنجو راهه مولا جو نام آيو آ ته علي المرتضيٰ شير خدا قمبر ٻانهي کي حڪم ڪيو آ ته ماني ڏي فقير کي. گهڻو قصو آهي ته فقير قمبر ٻانهو چيس ماني آ صندوق ۾، آخر هلندي هلندي ماني آ اٺ تي، اٺ آ قطار ۾، پر قمبر ٻانهي ڏٺو ته جيڏي مهل نه جيڪڏهن هاڻي علي المرتضيٰ شير خدا کي مان چوندس ته مهار منهنجي هٿ ۾ آ ته مان به سخا ۾ اچي ويندس. مهار ڇڏي، قمبر ٻانهو پري ٿي بيهي رهيو. نوڙي جنهن مهل هن کي مهار ملي آ ته سرور نابين چيو ته الله رک ڌڻي دنيا جو عام ماڻهو جيڪڏهن مون سان ڀوڳ ڪري ها ته ڏک نه ٿئي ها مولا مشڪل ڪشا بحر سخا توهان جهڙو ماڻهو مون سان ڀوڳ ٿو ڪري مان گهري آ ماني ملي آ نوڙي. مولا علي مشڪل ڪشا شير خدا ڏٺو ته هي نابين آ. رب العالمين جي درٻار ۾ عرض گذار هٿڙا کنيا اٿئين. سرور نابين کي نور به مليو آ نئين جواني به ملي آ. هاڻي سو اٺ اها قطار ڪاهي جبل گهر پهتو آ ته راڄ جا ڳوٺ جي ماڻهن ڏٺو ته يار هي هو ته سرور نابين آ جو نئين جواني به اچي وئي آ، نور به اچي ويو آ، لٺ به ڦٽي ڪئي اٿئي، وري سو اٺ قطار مهار ڪاهيون ٿو اچي پيو. هاڻي پاڙي جا ماڻهو استاد نورالدين پڇا ڪرڻ لڳس ته ڏي خبر سرور توکي ڪهڙي درٻار مان هي رنگ لڳو؟ هاڻي انهن کي مولا علي جي شان جي حقيقت ٻڌائي پيو. اوهين ڇا ٿا پڇو سرور کان مون کي نور مليو آ گنج حيدر کان مون کي نور مليو گنج مون کي نور مليو آ گنج حيدر کان اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو آ گنج حيدر کان. مٽ مائٽ آيس ميل مڙي ننڍا وڏا سڀ راڄ رڙي. مٽ مائٽ آيس ميڙ مڙي ننڍا وڏا سڀ راڄ رڙي. ڏس ڪيئن ادا تنهنجي جوڙ جڙي ڏس ڪيئن ادا تنهنجي جوڙ جڙي وري گهڻا پڇن ٿا گداگر کان اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو آ گنج حيدر کان. مون کي نور مليو گنج حيدر کان. مون کي نور مليو آ گنج حيدر کان. اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو گنج حيدر کان. مون هيڻو حبيب سان حال ڪيو، هڪ مانيء لئه هو سوال ڪيو. مون هيڻو حبيب سان حال ڪيو، هڪ مانيء لئه هو سوال ڪيو. مون تي پاڻ ڀلي کڻي ڀال ڪيو، مون تي پاڻ ڀلي کڻي ڀال ڪيو، وٺي قطار ڏنائين قمبر کان. اوهين ڇا ٿا پڇو مون سرور کان، مون کي نور مليو گنج حيدر کان. مون کي نور مليو گنج حيدر کان، مون کي نور مليو آ گنج حيدر کان. اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو گنج حيدر کان. هن عرض سڻي آ جواب ڏنو، مون کي نور خدا جي آ نواب ڏنو. هن عرض سڻي آ جواب ڏنو، نور خدا جي آ نواب ڏنو. آقا عالي. جناب ڏنو آ آقا عالي جناب ڏنو جڏهن خان موٽيو هو خيبر کان اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو گنج حيدر کان. پڙهه ملوڪ ثنا اٿئي نعت ڀلي، ويندي محب عباسي رات ملي. اها ڏاتر کان اٿئي ڏات ملي، اها ڏاتر کان اٿئي ڏات ملي، وري مير مديني جي منور کان. اوهين ڇا ٿا پڇو مون سرور کان مون کي نور مليو گنج حيدر کان.